34 آهي، 34 35 35 35 35 35 35 ڪاڏي ويو 36 وارو؟ 35 35 35، ها 36 36 36، هي آ 36. هيٺ لهي بيهه. 36 36 36 36 36 36 ته اهو آهي 36. ها وا. 36 37. او سائين سائين سائين، السلام عليڪم سائين. وعليڪم سلام. سائين سهراب سومرو توهان آهيو سائين؟ نه سائين، مان شاهرخ خان آهيان. سائين مذاق ڇو ٿا ڪيو؟ توهان آهيو نه سائين سهراب سومرو؟ بابا مان ئي آهيان، توهان ڪٿان آيا آهيو؟ سائين مان شڪارپور کان آيو آهيان، شبير انڍڙ نالو آهي منهنجو. شبير انڍڙ؟ جي ڀاء، شڪارپور کان ٿورو ٻاهران معنيٰ ڳوٺ آهي قاضي پٽي سڏبي آهي سائين، زرخيل. اڇا. ها اتان آيو آهيان سائين مان توهان واري خاص ڪري سائين. ڪيئن آيو آهين؟ سائين اصل ۾ بس هيئن واقعات لئه سان آيم سائين، معنيٰ اهڙو ٺٺ سان سائين واقعات. اهو ته آيو آهين ائين، پر معنيٰ ڪيئن اچڻ ٿيو آهي تنهنجو؟ سائين مان ڪوچ ۾ سائين بلڪل اي سي وارو ڪوچ مليو، اهڙو آيم فرست تان رات ماشاءالله معنيٰ يار نڪتو 7 بجي اچي ڦٽي ڪيائين سائين. اهو ته ها جو ڪوچن ڪوچ ۾ ئي آيو هوندين، پر معنيٰ مون وٽ ڪهڙي ڪم سان آيو آهين؟ اڇا ڪم، ها اها ڳالهه پڇو نه سائين، ڪم پڇو نه. دراصل ڳالهه اها آهي سائين، اسان سائين اداڪاري جو شوق آهي، تمام ڀرپور شوق آهي. اڇا. وري توهان جو وري وڊيو به ڏٺاسين سائين، رکو ٿا معنيٰ اڄڪلهه وري نون نون اداڪارن کي کڻي ٿا اچو، انهن کي سائين معنيٰ سٺو ٽيلنٽ سيکاريو ٿا، معنيٰ سٺو فن ڏيو ٿا، سمجهو سائين؟ ها بابا. وري فرض ڪيو سائين جيئن توهان هاڻي گامون کي کڻي آيا آهيو. گامون کي مان ڇا کڻي ايندم، مان ڌاڙيل آهيان ڇا؟ سائين باقاعده توهان جو جيڪو آهي سائين معنيٰ ڇت ڇت ۾ جيڪو آهي تمام معنيٰ بهترين مشهور ٿيو سائين. ڀت ڀت. ها ته اها شيء معنيٰ جيڪو توهان هيئن ڪيو باقاعده وري معنيٰ هيئن ئي کڻي آيا آهيو گڏ ماشاءالله. وري سائين فرض ڪيو وري جيئن توهان پکي کي کنيو، پکي کي ته سائين توهان مان سمجهان ٿو ائين اڏرائي ڇڏيو باقاعده جهاز ٿي اڏري ٿو وڃي ڀاء، ائين اهڙو اڏرائي ڇڏيو سائين. اسان تي به معنيٰ اهڙي شفقت ڪجو. ۽ جيڪو وري توهان هاڻي وڊيو رکيو نه سائين، ان ۾ هڪڙو نئون همراهه ائين ٿورو ٻاتڙو هيو، ان کي ته وري ڪجهه اچي به ڪونه پيو. اسان ته وري ماشاءالله پوء نه نه مطلب اهو به نئون هيو مان وانگر. توهان اداڪار هو؟ جي ها آهيون نه سائين، ٿيڻ آيا آهيون مطلب اڃا ٿيندو شوق آهي، معنيٰ شوق آهي ته پوء اهو وري معنيٰ نه پيو ڪري سگهي معنيٰ اهڙو ڪم معنيٰ ائين. پوء اسان سوچيو يار اهو ڪم جيڪر مان وڃي سائين کي چوان ته الائي ڇا مان ڇا ٿئي. ته پوء معنيٰ اداڪاري ڪئي آهي اڳ ۾ ڪڏهن ڪٿي؟ ڪئي نه آهي سائين، توهان کان فن وٺڻ آيا آهيون نه سائين، توهان فن ڏيو نه سائين اسان کي. هڪ جاء تي ڇو نٿو بيهين، لڏين ڇو ٿو؟ سائين اصل ۾ ڇا آهي نه اداڪاري جو ڀرپور شوق آهي نه سائين، معنيٰ باقاعده ائين جسم معنيٰ ائين هلي ٿو، پر توهان هاڻي جلدي بيهڻ نٿو اچي معنيٰ ائين ڀرپور. جيڪا شيء توکي تڪليف ڏئي ٿي ڪڍرائي ڇو نٿو ڇڏين؟ نه نه اسان الله خير ڪندو اهڙو ڪو ڳالهه ناهي. اڇا. پوء سائين اهو توهان ڪيو مهرباني. ڪهڙي مهرباني ڪيون؟ فن ڏيو نه سائين. بابا ڪهڙو فن ڏيان مان؟ فن آ ڪوئي ان ته ناهي توکي ٻوري ۾ وجهي ڏيان ته تون کڻي وڃ کاء پوء ته سائين اداڪاري جو فن ڏيو نه سائين. بابا اداڪاري جو فن قدرتي هوندو آ ڪنهن ۾ ڪنهن ۾. تو ۾ ڪو قدرتي فن آهي پنهنجو ڪو اداڪاري جو؟ ها سائين کوڙ سارا. اداڪارن کي ڏسندو آهيان اداڪاري ڪندي؟ باقاعده سائين مان ڊراما ڏٺا آهن جيڪا سائين سنڌي ڊراما ڀلي وڏي وڏي شوق سان ڏٺا آهن. توهان اسد قريشي ته ڏٺو آهي نه سائين؟ اسد قريشي دوست آهي اسان جو ڏاڍو سٺو سينيئر اداڪار آهي. بلڪل بلڪل، ان به مون کي جيڪو آهي سو ان سان به توهان سڃاڻيندا آهيو ان کي؟ ها تون گڏ ڪم ڪيو آهي ان سان؟ نه نه ڪم نه ڪيوسين سائين گڏ، اصل ۾ مون کي لاڀ رومي لڳو پيو ان ٽائيم ۾ آفر ڏني مون کي نه ٿيو. ۽ سائين نثار شاهه کي سڃاڻيندا هوندا چڱي طرح توهان؟ نثار شاهه پراڻو دوست آهي. ها ان سان به نه ڪري سگهياسين. اڇا اهو عباس گل به سڃاڻيندا هوندا سائين؟ عباس گل نصير آباد وارو، اهو پراڻو دوست آهي اسٽيٽ ڊرامن کان وٺي. ان کي به چڱي طرح سڃاڻيندا هو؟ پراڻو دوست آهي. ان سان به ڪونه ڪري سگهيوسين ڪم. ڪنهن سان گڏ ڪم ڪيو اٿئي؟ باقي توهان جيڪي نه سڃاڻيندا هوندا ڪجهه ته اهڙا هوندا اداڪار. مان سڀني کي سڃاڻيندو آهيان. اڇا پوء ڇڏيو انهن کي، بس توهان مون کي فن ڏيو نه. بابا مان ڪهڙو فن ڏيان توکي، پنهنجو ڪهڙو فن آهي اهو ڏيکار نه. سائين آهي نه سائين بلڪل اداڪاري ڪري سگهندو آهين؟ ها بلڪل سائين. ڪري ڏيکار اداڪاري. او بابا تي بسٽر سان سينو ڇلي ڪري ڇڏيندومانء. اهو ڊائلاگ هيو؟ ها ڊائلاگ هو سائين. نه لڳو؟ ٻيو ڪو ٻڌاء، ٻي ڪا اداڪاري ڪري ڏيکار. او ڀاء چوان ٿو جائداد مان هٿ ڪڍ، نه ته گولن سان سينو پرڻو ڪري ڇڏيندومانء. هي جائداد منهنجي آ، منهنجي آ، منهنجي آ. ماشاءالله وڏو اوور ايڪٽر آ بابا. اها اداڪاري ناهي. ٿورو ساهه پٽيان. اها اداڪاري ناهي جيڪا تون ڪرين ٿو. اهو پنجابي فلمن ۾ اڳي ڪندا هئا سلطان راهي وارا، مصطفيٰ قريشي وارا. ها اصل ۾ سائين ڇا هو، مان وري ڪجهه ٽائيم پنجاب رهيو هوم. اڇا. ها ٽرڪن سان گرينري ڪئي ڏاڍي، اتي رهندا هئاسين. وري سئنيما ۾ وري سلطان راهي جون فلمان بلمان ڏٺيسين. ها صحيح آ. سنڌي ڊراما ۾ ڏٺئي ڪجهه؟ توهان فن ڏيو سائين. بابا فن توکي ڪيئن ڏيان مان؟ سنڌي ڊراما ڏسندو آهيان؟ ها سائين وڏي شوق سان سائين، بلڪل ڏسندا آهيون سائين. اهي اهڙا ڊراما ڏسندو آهيان جنهن ۾ اها اداڪاري هوندي؟ ها سائين ها سنڌي ڊراما اهي سڀ اهڙا ڏٺا آهن مان سڀ. ظاهر آهي اهو تنهنجو ڏوهه ناهي، اسان ڏيکاري ئي توهان کي اهڙا ڊراما آهن نه. اڇا. ان ڪري اداڪاري تون اها ٿو ڪرين. پوء توهان ٿورو چينج ڪيو نه سائين ڊرامن کي. بابا هاڻي چينج ڪيون ٿا، اسان ته ڪوشش ڪيون ٿا وڌيڪ. هاڻي توهان ان جو اثر نه وٺو نه پاڻ تي ڊراما هوندا آهن صرف ڏسڻ لاء. ڇا آهي سائين هاڻي ڏسون ٿا انهن کي ته ذهن ۾ ويهجي ٿو وڃي نه سائين پوء وري اسان به اهو ئي وري معنيٰ ڪريڪٽر ذهن ۾ معنيٰ اها ئي شيء ويهون ٿا نه سائين وري. اڇا توهان پنهنجو فن ڏيو سائين انهن کي ڇڏيو نه. مان مون وٽ پاڻ فن ڪونهي بابا مون وٽ ڪهڙو فن آهي مان توکي ڏيان. سائين اهو اڳلي وڊيو ۾ ڏٺوسين توهان همراهه کي جيڪو آهي سو چيو آهي فن لاء ته فن ڏيندم مان کي به ڏيو نه سائين ڪجهه. اهو ته ان کي ڪلپ رڪارڊ ڪرائي سي ان جي مڙئي. يا سڄو ان کي ڏنو ڇا؟ نه نه. ڪجهه آهي؟ بوار تون هاڻي هيئن ڪر. جي ڀا. تو ۾ تو فن آهي سائين تو ۾ قدرتي ڪجهه آهي آهي سائين رڳو ٿورو پالش ڪرڻو آهي. اڇا. ها ٿورو بوٽ پالش توکي ٿيندي. هاڻي ڇا ڪرڻو پوندو سائين مانکي؟ هاڻي تون هيئن ڪر تون اسان جي هڪ ٻن ڏينهن ۾ لافٽر هائوس جي رڪارڊنگ آهي. اڇا اڇا. ان ۾ توکي علي گل ملاح. اي جاتي سائين اهو ماڻهو گهڻا ويٺا هوندا آهن معنيٰ اي ڇو ٻو ها ڏسندا آهيون سائين اسان هتان جا بلڪل ڏسندا آهيون. ان ۾ تون اچجانء. اڇا. علي گل ملاح سان گڏ توکي انٽري ڪرائينداسين هڪ. اتي؟ ها. اڇا مان؟ ها. واه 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 سائين واه سائين بلڪل دعائون ڪنداسين توهان کي الله توهان کي خوش ڪري بس هتي آياسين ته پوء توهان سائين بس معنيٰ جيئن گامون کي کنيو آهي پکي کي کنيو آهي پکي کي جيئن اڏايو آهي نه مون کي ارمي ڪڍ اڏائي ڇڏيو باقاعده باقاعده سائين معنيٰ باقاعده اندر وٺان جيئن ها ها ٺيڪ ٺيڪ آهي ڀلو آهي ها سائين پوء مان اجازت معنيٰ سي ٺيڪ آهي سڀاڻي سائين ڪيڏي مهل اچان سڀاڻي نه پرينء اسان جي رڪارڊنگ آهي اڇا پرينء ها ڌرتي ٽي وي تي اچجانء اڄ ڇا جو ڏينهن آهي سائين مان ٿورو وري ياداشت ٿورو اڄ بابا سومر آهي سومر آهي معنيٰ سومر کان پوء ڇا ٿيندو اڱارو انگارو ايندو پوء وري اربع تي اچجانء شام جو. اڳ ۾ اربع يا انگارو اڳ ۾؟ پهريان انگارو ايندو آهي نه بابا. سومر وري پوء اربع پوء. سومر کان پوء انگارو ايندو بابا انگاري کان پوء اربع اهڙي رڪارڊنگ هوندي آهي اسان جي. مطلب ٻه راتيون گذرن. ها. پوء جيڪا پوء صبح ٿئي ته بس انهي تي هليو اچان. پوء هليو اچجانء. صحيح صحيح آهي. ٺيڪ آهي ڪورنگي ۾ اچجانء. جي؟ ڪورنگي ۾ اٿئي ڪورنگي مهراڻ ٽائون ۾. اڇا. ڌرتي ٽي وي جي آفيس ۾. ڪورنگي. ها. مهراڻ ٽائون ڌرتي ٽي وي ڪورنگي. سائين مهرباني سائين الله توهان کي خوش ڪري سائين. ٺيڪ آ ڪجهه فن اٿو ته ڏيو ٿورو کڻي وڃان هاڻي. مون وٽ کيسي ۾ ٿوري پيا توکي ڏيندم. اتي ڏيندو معنيٰ. اتي ڏيندومانء ٺيڪ آ. ها ڌرتي ٽي وي مهراڻ ٽائون ڪورنگي الله خوش ڪندو سائين الله. دوستو جيڪڏهن توهان کي هيء وڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائيب ڪيو لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.